واسطے مٹیندے۔ نعوذ باللہ، غلطی نہیں ہو سڳدی رب توں۔ اللہ نے لکھے ول میٹݨ واسطے کیوں مٹیندے؟ خالق نے فرمایا، مولویا تیکوں پتہ کوئی نہیں، لکھدا میں ہاں، مٹاوݨ واسطے میݙے یار میکوں آہدن۔ میݙے محبوب میکوں آہدن، میݙے یار میکوں آہدن۔ مولا، اساں وعدہ کر ٻیٹھے ہیں، توجہ ہے ڳل دا کوئی نا؟ اساں وعدہ کر ٻیٹھے ہیں، مہربانی فرما، ایکوں ایویں چا کر۔ سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ویندے پن، اڳاں ونڄن تے ہک امتی آ ڳئی ہے، آ کے عرض کریندی ہے، سوہݨا کلیم، اللہ وحدہ لا شریک، ذرا توجہ فرمائے، اتھاں بہت سارے نکتہ چینی کرݨ والے ٻیٹھے ہوندن۔ اللہ تبارک و تعالیٰ کولوں پچھ، میݙی اولاد کتنی ہے؟ 20 سال تھی ڳن، اولاد نہیں تھئی۔ ہݨ سوال کیا ہے؟ اولاد کتنی ہے؟ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ڳئے، اللہ وحدہ لا شریک نے فرمایا، کلیم، ہک ڳل تاں وساری وینے، جیڑھا میرا وعدہ، ڳل ہئی، جیڑھا سنیہا۔ جی ہا، یا اللہ مہربانی فرما چا۔ اللہ تعالیٰ نے فرمایا، توں ݙیکھ ہاں لوح محفوظ تے، لوح محفوظ تے نہیں لکھیا ہویا۔ توجہ ہے ڳل دی کوئی نا؟ نہیں لکھیا ہویا۔ ہݨ لکھیا کوئی نہیں، توجہ فرما، لکھیا نہیں۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام واپس آئن، ݙٹھے نے، مائی سامݨے آ ڳئی، انتظار اچ کھڑی ہے، سوہݨا کلیم آ ونڄے۔ ہݨ باقی ڳل کوئی رہ ڳئی ہے؟ آکھو بھیڄا کلیم کوئی سی، بھیڄا کہیں کن؟ خدا کن سی۔ سبحان اللہ۔ کوئی ڳل رہ ڳئی باقی؟ نبی کوں عرض کیتی سی خدا تعالیٰ دو، پیغام پڄے سی۔ اللہ تبارک و تعالیٰ دا نبی آ کے فرمائے، بی بی، اللہ نہیں لکھدا۔ توجہ ہے؟ اللہ نہیں لکھدا۔ روندی ٻیٹھی ہے، رو رو کے بے حال تھی ٻیٹھی ہے۔ اتنے تے ہک فقیر آ ڳئے، فقیر۔ سبحان اللہ۔ اے فقیراں دا مہینہ ہے، اللہ والیاں دا مہینہ ہے۔ ہک فقیر آ ڳئے، آ کے پچھݨا کریندے، بی بی کیوں روندی ٻیٹھی؟ روندیاں کوں رہاوݨ والا فقیر آ ڳئے۔ بی بی، روندی کیوں ٻیٹھی؟ آکھے، روندی ایں واسطے ٻیٹھی ہاں، اللہ دے نبی کوں بھیڄے می، اللہ فرمائے نہیں لکھیا، اوں آکھے اساں لکھواؤں چا۔ سبحان اللہ۔ ڳل اگر سمجھ آ ڳئی، سبحان اللہ۔ اساں لکھواؤں چا۔ بابا، اوندی کیا وجہ ہے؟ فرمایا، جیڑھا سامݨے ٻکرا کھڑا ہے، ایکوں سوڑ کے کباب بݨا کے میکوں کھوا، میں ست پتر گھنا ݙینا۔ سبحان اللہ۔ میں ست پتر گھنا ݙینا۔ آکھو جیلے ایہا ڳل کیتی سی، اوں آکھے سودا تاں سستا ہے، آکھو ذبح کر کے کھوائے سی، کھوا کے فقیر میں دعا دے اٹھے۔ سبحان اللہ۔ آہدے مالک میں وعدہ کر، توجہ ہے، ڳل وعدے دی ہے۔ سبحان اللہ۔ اللہ دا وعدہ ہے، اے جہنم ونڄݨے۔ تے اللہ دا دعا، فقیر جیڑھا اللہ دا ولی دعا چا منگدے، جہنم ختم تھیندی ہے، جنت مل ویندی ہے۔ آکھو اللہ تعالیٰ فرمیندے، بے اولاد ہے، فقیر دعا چا منگدے، اللہ اوندی چا منیندے۔ میرے پیارے دوستو، اللہ دا فقیر وی دعا دے ہتھ اٹھیندا ٻیٹھے۔ تے ٻیٹھا آہدے، مالک میں وعدہ کر ٻیٹھا ہک پتر۔ اللہ فرمائے، ݙیکھ عرش دے اتے لکھے، لوح محفوظ لکھے ہوئے۔ نہیں مولا، ݙو پتر، ترے پتر، چار پتر، ست پتر۔ جیلے آہدے، مولا مہربانی فرما، وعدہ کر ٻیٹھا۔ اللہ فرمائے، توں وعدہ کر ٻیٹھے، تیݙے وعدے کوں اساں پورا کریندے۔ یمحو اللہ ما یشاء ویثبت عندہ ام الکتاب۔ کئی سالاں توں بعد سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا گزر ہوئے، گزر ہوئے اتھوں ݙیکھے تاں چھوٹے چھوٹے ٻچے کھیݙدے کھڑن۔ پچھݨا کیتے سی، بی بی کون ہن؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کون ہن؟ آپ نے فرمایا، عرض کیتے، سوہݨا، اے میݙے بیٹے ہن، اللہ میکوں ݙتے۔ اچھا، اوں آکھے، میکوں تاں ایں آکھے، ان اللہ لا یخلف المیعاد، وعدے دے خلاف نہیں کریندا، ایکوں کیوں ݙتے سی؟ ٹر پئے، آہدے، مولا، اڄ میں تیݙے تے ݙاڈھا ناراض تھیا وداں۔ اللہ فرمائے، کیا آکھݨا چاہندے؟ او سئیں، تساں آکھے نہیں لکھے۔ اللہ تعالیٰ نے فرمایا، کلیم، تیں پچھے میں کہ میں نہیں لکھے، تیں آکھیا لکھ۔ توجہ ہے میری ڳل، جیڑھی ڳل میں تہاکوں عرض کریندا پیاں۔ تیں آکھیا لکھ، تیں نہیں آکھیا لکھ۔ جئیں آکھیا سو اوندی موڑی کوئی نہیں۔ سئیں ول او کون ہے؟ اللہ تعالیٰ فرمائے، ایویں کر چا، ول آ کے مسئلہ ݙسیساں۔ اے تھالی چئی ونڄ، چھری چئی ونڄ، اے لڳا ونڄ ایویں، آدم دا گوشت گھن کے آ۔ آدم دا گوشت گھن کے آ۔ سارا مصر دا شہر تحات کیتے سی، کہیں آدم دا گوشت نہیں ݙتا۔ اینڈ تے ڳئے تاں اوہو فقیر ٻیٹھا ہا۔ اوہو فقیر ٻیٹھا ہا۔ آہدے، سئیاں، سوہݨا کلیم کتھاں ویندا پئے؟ ہیں سئیں ویندا پیا، ایویں حال ایویں قصے۔ آکھیسی، وت ارتے کر، میݙا یار کیا آکھسی، کہیں نہیں ݙتا۔ میݙا رب کیا آکھسی، کہیں نہیں ݙتا۔ کوئی کوئی نہ ݙیوݨ والا۔ آ ارتے گھنا، چھری چا گھندے، اتھوں لپریندے، اتھوں لپریندے، اتھوں لپریندے، گوشت دا تھال بھری جو کوئی آکھ، سوہݨا قبول فرما۔ قبول فرما۔ جیلے اتھاں پہنچ ڳئے، اللہ تعالیٰ نے فرمایا، موسیٰ کلیم، ڳل سمجھ آئی ہے نہیں آئی؟ آئی ہے نہیں آئی؟ اوں آکھیسی، ݙساؤ، ݙاڈھی آ ڳئی۔ فرمایا، جے ݙاڈھی آ ڳئی تاں ایہو بندہ ہا جیں دعا منگی ہے۔ وما علینا الا البلاغ۔